كذاب ابو مريم مع الشيخ مكتوم، حتى اليماني يكذب ان قال له تم. والله لا مريم ولا ام كلثوم تفتح بعين ابن اليمن لو تسلم. يا من تنوب الشيخ مكتوم مهزوم، هو بيسلم مريم بدون خاتم، وابن اليمن لا تذكره وانت معزوم. عبد الملك سيدك تأدب تعلم، واحمد علي سيدك وهو سيد القوم سيدك وتاج براسك ان كنت تفهم. تفهم؟ بايخزمك انت ومريم ومكتوم، وللشرايط مدعس انت ومريم. تقصد سلاح احمد علي وانت مهدوم، بعيد بعد الشمس لو كنت تحلم. مريم بدلكم جات يا الكم والكوم، تمرجلت وانت بدلها تحشم. الله. انت بمطبخها وهي طارت اليوم، عارا عليك ان قلت مريم مقدم. بنت اليمن في بيتها شيخ محكوم، هي للشرف رتبه وللجرح بلسم. وانت بتغرى الماربي صحصح النوم الماربي، وانت بقر ما بهم دم. دم؟ دليت مريم لليمن شعر منظوم، والله ما تسوى ولا نصف درهم. لا انت ولا هي تسوى والشعر يا شوم. الزم حدودك قبل ما انت تندم، والماربي ذي صابها السهم مسموم. ما هو يماني من عشق كف تسمم. قوم اشتحط يا الماربي دوس مكتوم، قل هو فدال العشر وانت تبسم. فدوى الشرايف فدوى ان هو مريوم، والمملكة حقه فدال اليمن عم. جواب من بنت اليمن رد محسوم، وبعد هذا الرد لا عاد تكلم. الرد عندي جاهز غير معدوم، من سولت نفسه يواجه ويفهم. سلامتكم. سلامتك. ما يزل السيف من طبعه الذلة، ولا عامل الغرب فعله يدانينا. هذا الجواب على الشاعر السعودي اللي قال: يا ملكنا سل سيف النصر سله، وافتخر بأفعالنا قبل أسامينا. أنا أقول ما يسل السيف من طبعه الذلة، ولا عميل الغرب فعله يدانينا. اليمن تاريخ يا فاقد الرجلة، من مع التاريخ قبله يروينا. قبل ما يسكن العربان في فله، مجدنا قسك الروما وفي ثينا زله. هرج السعودي يا فتى زله، من حصى راسه يشده يلاقينا. لا عروبه لا عقايد ولا مله، قبل ما ياتي من البدر هادينا. لجلكم صارت فلسطين محتله، لليهود اسلمت واحنا تعادينا. كل من خان دين الله والقبله، ما يفيد السلاح النفط والمينا. انت يا راعي الابل عود الرمله، انت يا راعي الابل عود للرمله، والله ان تبطي وتعجز تجارينا. مستحيل النصر هيهات توصل له، والهزيمه باتجي لك بيادينا. بانشل السيف بانقطع النخله، بانشل السيف بانجني النخله، والثقه بالله نقهر اعادينا. كل فرع اليوم عايد الى اصله، مثل الاهرام ما تنكر ترى سينا. لو حشدت الانس والجن بالجمله ما يفيدك ويل وحالك اذا جينا. لو حشدت الانس والجن بالجمله ما يفيدك ويل ويلك اذا جينا. لو معك مليون دوله ولا دوله ما حسبناها ولا اثرت فينا. كل غازي ونفسه باليمن تمله، ندفنه من قبل يدخل أراضينا.